۾ گهرايو آ. ٺيڪ آ ڪمال خان، ٽهڪ وڏا ڏئي چئجان ٺيڪ آ ڪمال خان، اڄ کان پوء مان توسان گڏ آهيان ۽ تنهنجي لاء ڪم ڪندم، حڪم کپي تنهنجو، هي تنهنجي لاء سر به حاضر آ. ڪيو ڪمال خان، ٺيڪ آ ڪمال خان، مان تنهنجي لاء سر به حاضر آ. منهنجو تنهنجي لاء سر به حاضر آ. منهنجو تنهنجي لاء سر به حاضر آ. مان تنهنجي لاء ڪم ڪندس. ڪيو؟ مان هاڻي تنهنجي لاء ڪم ڪندس. تنهنجي لاء سر به حاضر آ. ٽهڪ ڏي کل. بيهه هاڻي ته پوء ٺيڪ آ. هن ۾ تنهنجا 10 لک به آهن ۽ 5 لک ٻيا به اٿئي. اچي وٺ. ٺيڪ آ، هن ۾ تنهنجا 10 لک به آهن ۽ 5 لک ٻيا خرچي ۾ به اٿئي. اچي هي وٺ پئسا. وڏي مهرباني ڪمال خان. کلو سڀ ٽهڪ ڏيو. گڏجي نڪري وڃو، گڏجي نڪري وڃو. اچ ويس ڪمال خان. هلي هاڻي سولا ڏيو، سولا ڏيو بابا جي. ساڳي پوزيشن ۾ بيهو، ساڳي پوزيشن ۾. ڪمال خان تو فقيري کي کير ۾ گهرايو آ؟ ڪمال خان تو مون کي هتي گهرايو آ کير ۾؟ کير ته آهي. ڪري نه وئي. شروع ڪر، شروع ڪر، جلدي ڪر. ٽيم نه آهي ادا. ايس ڪمال خان مون کي تو هتي خير ۾ گهرايو آ. ٻڌي سان ڳالهائي ڪري مان توسان هيئن هيئن ٺيڪ آ. چئي ٿو مان توکي پئسا ڏيندم ڪم ڪندو ته پوء ٺيڪ آ ڪم ٺيڪ آ ڪمال خان اڄ کان پوء هي فقيرو توسان گڏجي ڪم ڪندو. ڪيو؟ ٺيڪ آ ڪمال خان اڄ کان پوء فقيرو هي توسان ڪم ڪندو. ۽ تنهنجي لاء سر به حاضر آ. تنهنجي لاء سر به حاضر آ. سبحان الله. ٿيلهو ڏيڻ وٺي هلا هليا فقير. اچو ته هلون. ٽهڪ ڏي ٽهڪ ڏي. هلي وڃ هلي وڃ. اچو ته ڪمال خان هلون. نه نه ٻيا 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 هڪ سولو ۾ آ ني. ها انسرٽ وٺجان ٻين. فقيرا اڄ مون توکي ان لاء گهرايو آهي ته اڄ کان پوء تون منهنجي لاء ڪم ڪندين. حسين بخش تنهنجي انٽري آ ته اچ. ٽوپي اٿئي؟ ادا ٻي ڪنهن کي آهي ٽوپي؟ علي ڏنا ٽوپي اٿئي؟ کيلو ڏي کيلو. فقيرا مان توکي انهيء جي لاء گهرايو آ، اڄ کان پوء تون مون سان ڪم ڪندين. ٺيڪ آ. ٺيڪ آ. ۽ ها، توکي پنهنجا 10 لک اچي هي وٺ، پنهنجا 10 لک ۽ هن ۾ گهڻا چيا ٿي؟ 3 لک ٻيا؟ 5 لک. 5 لک ٻيا به اٿئي، وڃي عيش ڪر. ڪيو؟ اچي هي وٺ، 10 لک اٿئي هن ۾ ۽ 5 لک ٻيا به اٿئي خرچي جي لاء، اچي وٺ. وڃي عيش ڪر. ۽ وڃي عيش وڃي ڪر. ۽ هي غلامي واري زندگي کان تنگ ٿي پيو آهيان، وڃي عيش ڪر. ۽ هاڻي جيڏي مهل توکي مان گهرايان، فقيرا توکي اچڻو پوندو. ۽ ها، جيڏي وقت مان توکي گهرايان، فقيرا توکي اچڻو پوندو. جيڏي مهل توکي مان گهرايان. جنهن وقت توکي گهرايان، توکي اچڻو پوندو. ڪيو؟ جنهن وقت مان توکي گهرايان، توکي فقيرا اچڻو پوندو. ڏٺينس، ها ڪنڌ کي لوڏيائين. سوچي ٿو، ٺيڪ آ، اچو ته هلون، وڃڻ جي ڪر ٿورو. ٽهڪ ڏي. وڃڻ جي ڪر ٿورو نڪرندي، اچو ته هلون. هڪڙو ٻه ڇوڪريء سان ڪرايان ٿو، ٻيا پوء هاڻي ٻه ٽي ذوالفقار سان ائين ٻه کن ڪرائيندومانء، ٽي چار ٻيا ٿيندي، پنج ڇهه سين. هيڏي نهاريو. هڪڙي ڳالهه ڪن کولي ٻڌي ڇڏ. نئون اداڪار ٿيڻ آ. ۽ توهان چئو هن کي. جملو هن کي چئو جو هٿ کڻي ڀلي چوين. رشيدا. کوليو هٿ. فقيرا هڪڙي ڳالهه ڪن کولي ٻڌي ڇڏ. مون توکي جنھن اسان فون ڪيو آ توکي نياپو موڪليو تون نه اچين ڪيو. فقيرا نه ايترو چئو سائين. فقيرا هڪڙي ڪان عزيز سانگي وانگر لڳي ٿو. کولي ٻڌي ڇڏ. جيڪڏهن اسان جي سڏ تي نه آئين ته پوء پستول ڏيکار ته پوء تنهنجو موت ٿيندو موت. ڪيو. ها چئو کل نه. چئو سر چئو چئو نه چئي سگهندو. چئي ويندو. بس نه چئي سگهندو انسرٽ انسرٽ ڏيو انسرٽ ڏيو هتي بيهو ڏٺو هن ڪنڌ کي لوڏيو ٺيڪ آ. هلو انسرٽ اچو هليا حسين بخش پاسنگ ڏي ني. آهستي واهه پنجي. ڏسندو اچ مزي سان اچ پنهنجي ڏسندو هليو وڃ في الحال ڏسندو ڏسندو هليو وڃ. انهي کان پوء وري ٻي پاسينگ ٿوري وٺي انهي ۾ جهٽڪو ڏئي ڏيکار. هيڏي پرتي وڃ. ڪيميرا ڏي نه ڏسجان. پرتي وڃ. هيڏو هيئن هليو وڃ پرتي. هي هيڏي اچ هيڏي ها. ڦري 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 سامهون مون کي ڏس. هيڏي اچ هيڏي اچ هيڏي هليو. هيڏي هليو. هڪڙي پاسي پريون ڏي. ها هتي ڏٺئي ڏٺئي هتي ڏٺئي هن کي ڏس ڏٺئي هتي ڪنڌ کي لوڏي ڏٺئي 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 هليو وڃ اهو ڇا آهي ڦري ڦري سامهون هتي ڏيکاريون اچ هتي اوهي ڏٺئي اوهي ڏٺئي ها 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 ٺيڪ آ فرسٽ ڪلاس زبردست هليو وڃ اڳتي ٺيڪ آ مونکي منهنجي وت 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 تنهنجي پاسي.